حدیث شریف توکا کہ واجہ فرمائیں کہ یک رندے ما سے مرد اتاں، جنگلا سفر کنگا اتاں۔ جنگلے توکا اچانک بلاہیں اوریا گپتا۔ آہاں چارے کہ ما اورا چہ وڑا بچاں۔ آہاں دیما کوہ دامن و کنارہ و لمبا یک بلاہیں غارے۔ مشورہ کو کہ ما ہمے گارے توکا بپتراں، پناہ بزوراں، اور کہ ختم بی گارا چہ در بیاہاں، وتی سفرا دیما جاری بکناں۔ اللہ نبیا فرمائیں، اے سہیں مردکار ہمے گارے توکا پترتا۔ گارے پترگے ہمراہیا اللہ طرفا چہ یک برزے کوہ سبرا چہ یک بلائیں سنگے لیٹ وران، لیٹ وران ات، گارے دپا اوشتات و گارے دپی بند کو۔ اے سہیں یک جاگہ بوتاں، زور جا کہ اے سنگ چہ وڑا گارے دپا چہ دور بے، بلے اے سنگ انچو وزن دارا کہ اے سہینانی زور و طاقتا چہ گیشا۔ نو سوائے سہیناں وتی موتا دگہ ہچ نظارہ نیات کہ اے بلائیں سنگ چون دور کیتیں، مئے طاقتا چہ گیشیں۔ نو ہمے گارے توکا نشتاں، وتوں وتا مشورہ کو۔ مشورہ چی کو؟ کہ اے بچگے ہچ راہ نی۔ اگر اے سنگ گارے دپا دور مے، ما شد و تنے حالتا رسوائی موتا مئے موت کیتیں۔ لہذا اے رسوائی موتا چی ما چون بہ بچاں؟ منی عنوان و موضوع اگر شمارا یاد ایں، گپ شمے سمجھا کے۔ تو آہاں مشورہ کو کہ دگہ وسی ونی، لہذا ما شما سینا ہر کس وتی گوستگیں زندہ بچاری کہ آیا وتی زندگی توکا کجا نیکیں کارے کتا اور آیا وتی اے نیکیں کارے سرا یقینی کہ اللہ کرا قبول بوتا، ہما نیکیں کارارا اللہ کرا پیش بکن، بلکہ اللہ ہما نیکیں کارانی برکتا مارا اے رسوائیں موتا چی بچارینیت۔ واجہ فرمائیں کہ صنائع المعروف تقی مصارع السوء، نیکیں کار بکنے کہ نیکیں کار کنگا چہ انسان رسواہیں موتا چہ بچیتے۔ آ سہینانی توکا یکے گوشگا لگے، اے اللہ، مختصری کی، سہین لمبا بیان نہ کئیں، یکے چونکہ اہمی آئی بیان کئیں۔ یکے گوشگا لگے، اے اللہ، تو شر زانے پلان زمانہ و پلان وقتا پلان مردمے گوما من پلان نیکیں کار کتگا، تئی رضائے واسطہ کتگا۔ اے اللہ، اگر آ نیکیں کار تو قبول کتا، ہما نیکیں کارے طفیل و صدقہ مارا اے مصیبتا چی بہ بچارین۔ اے مرد ہما نیکیں کارے اللہ پیش کنگے گوما۔ اللہ نبیا فرما کہ گارے دپ ہما سنگ کمو جہلا کیتیں، گارے دپ کمو پچ بیتیں، بلے درد کت نہ کنانگا۔ دومی گوشگا لگے، اے اللہ، پلان زمانہ و پلان ٹیبا، پلان مردمے گوما ما تئی رضائے خاطرا نیکیں اے کار کتا۔ اے اللہ، اگر تو آ نیکیں کار منا و یقینی کہ ما تئی رضائے واسطہ کتا، اگر تئی کرا قابل قبول ایں، اے اللہ، ہمے نیکیں کارے برکتا چی مارا اے مصیبتا چی بہ بچارین۔ واجہ گو اے مردے ہمے کتگیں نیکی اللہ دیما پیش کنگے گوما، ہمے سنگ کمو انگا جہلا کیتیں، گارے دپ گیشتر پچ بی، بلے انگا درد کت نہ کناں۔ سیمی مردا گوشتی کہ اے مئے ہمراہ، تو بگوش کہ تو وتی زندگی توکا چی نیکیں کار کتا۔ اے گوشگا لگے، اے اللہ، تو شر زانے کہ منا یک پیریں مات و پیریں پتے استا۔ پیریں مات و پیریں پتے منا استا۔ آہانی خدمت کنوک من وت اتوں۔ اور منی کار اشا کہ من صوبے سرا پسانا جنگلا را بو، پسانا جنگلا بو چارینگے واسطہ۔ بیگاہ وقتے کہ ما اتکوں، پسانی شیرانا دشت اور شیرانا گلاسے توکا مان کو، وتی چکانا ساریا ندا، وتی لوگیا را ساریا ندا، درسیناں چہ ساری وتی پیریں پت و ماتاناں شیروں وارینت، آہاں سیر کو، رندا وتی لوگیں مردماں وارینت۔ اے اللہ، منی ترتیب ہمیش ات۔ بلے اے اللہ، تئی شان، یک روچے ما بیگاہ لیٹ اتکوں۔ ما بیگاہ چنٹی بیاتکوں کہ منی پت و ماتا منی انتظار کتا کتا اور منی پت و ما شد لاپا واب کپتگ اتاں۔ وقتی کہ ما لوگا سر بوتوں، ما چارے کہ اما جان و ابا جان واباں، ما پریشان بوتوں، منی لوگی بھی آ گئی، منی چک بھی ہماگاں۔ فرمائتے کہ ما شیرانا دشت، درپی و گلاسے توکا مان کو، شتوں اما جان و ابا جانے سرونا اوشتاتوں کہ شپے کجا بیٹی بیا، چمانا پچ بکناں، ما آنی خدمتا بکیانا شیر بوارینی۔ شیرانا دستا کو، ما سرونا اوشتاتوں۔ منی لوگی منی کرا کے، منی گونڈیں چک منی کرا کاں، وتارا لاچیناں، منی گدانا گراں۔ اے ابا جان، مارا بدے شیر کہ ما شدیکاں۔ ما آنا جواب دائی لوگے، اے منی چکاں، ما شمارا ترمپی شیر بھی ہم نہ دیں تا وقتی کہ منی پت و ماتاں نہ وارتا۔ ترمپی شیر ما شمارا نہ دیں۔ حتیٰ کہ ہمے حالت توکا منی لوگی بھی واب کا، منی گونڈیں چک بھی ہم شد لاپا واب کپتاں۔ شیر منا دستا ات، ما سرونا اوشتاتوں، ہندو نائیں دا پت و مات پاد کاں۔ بلے اے اللہ تئی شان، سجہیں شپا ما آنی سرونا اوشتاتوں، بلے منی پت و مات پاد نیتکاں۔ حتیٰ کہ فجر بو، حتیٰ کہ فجر بو، منی پت و مات پاد کاہاں۔ وقتی کہ آ چمانا چست کو، منا چارے کہ مے چکیں مے سرونا اوشتاتا، گلاس دستائیں۔ منا جستے کو، اے مے چک، تو مارا بگو کہ تو کدی تا مے انتظارا کنگائے؟ ما آنا گو، اے اما جان، ابا جان، منا ببخشے، منا معاف بکنے۔ دوشیگیں شپ ما کمو لیٹ اتکگوں، شما واب کپتگے۔ اور ہما ٹیما کہ ما اتکگوں، پسانی شیرانا دشتا، گلاسے توکا مان کتا، سجہیں شپا شمے سرونا اوشتاتگوں، نوں شمے چم پچ بوتگاں، لہذا منی خدمتارا وتی کرا قبول بکنے۔ شی پت و ماتاں پاد اتکا، منا بغلا کو، منی پیشانیا چکے اور منی واسطہ باز نیک دعائی کو، ما آنا شیر وارینت۔ فرمائتے، اے اللہ، اے نوجوان گوشی، اے اللہ، اگر اے شپے پت و ماتانی اے خدمت، پت و ماتانی اے خدمت، اے اللہ، ما تئی رضائے واسطہ کتا، تئی رضائے واسطہ کتا، گڑا ہمے پت و ماتانی گوما خدمت، شریں سلوک برکتا، اے اللہ، اے بلاہیں مصیبتا چی مارا دور بدار۔ اللہ نبی فرمائنت کہ اے مرد اے گپ جنگے گوما اللہ رب العالمین نیمگا چی آ بلاہیں سگ گارے دپا چی دور اتک، آ دیما کا اور اشانی واسطہ راہ پچ بو، اشانا نجات رسے۔ ہاں۔